بݨدی پئی ہے؟ بݨدی پئی ہے۔ السلام علیکم سنگت سائیں، اے چاچے نجو دی سائیں ویڈیو ݙیکھو پہلے۔ مردہ باد چاچا نجو۔ مردہ باد۔ بھڑدا ودے، کیندے نال بھڑدا ودے؟ بھتریجے نال، بھرا نال، بھڄائے نال، انہاں دیاں ڳالھیں سوشل میڈیا تے کریندا پیا جوان۔ ٹھیک ہے، توں بھڑدیں کہیں چنڳے چوکھے نال بھڑ۔ ٹھیک ہے، روزی دی خاطر یار پیٹ پوجا کرݨی پوندی ہے، لیکن ٹارگٹ کیکوں کیتی کھڑے؟ بھرا، بھتریجے، اولاد ہن تیݙی، اللہ دا بندہ۔ بالکل۔ ٹھیک ہے، تیݙی ہݨ عزت جا تے آ ڳئی ہوسی، جیڑھے ویلے او چھوہر تھی ڳئے نا، تیکوں چاٹ ماری سی، تیݙا تاں کم تھی ڳیا، ہیں؟ توں ہݨ ہار پواوݨ والے نے ݙیکھ، چا بندے گھنے، چابک تے کھڑ ونڄے اتھائیں چوک اتھاں ڳانجݨ۔ اے کوئی فلسطین نال یو کر کے آ کھڑے، سپورٹ کر کے آ کھڑے، جہاد کیتے سی اتھاں ونڄ کے، اسرائیل نال بھڑے، اݙے مرو اتھاں ونڄ کے جہاد کرو چا۔ توں بھرا تے بھتریجے کوں ٹارگٹ کر کے پیسے کماسیں، بالکل۔ اپݨی عزت خوار کر کے پیسے کماسیں، یا کہیں دی عزت لہا کے پیسے کماسیں، یا کہیں کوں مندے کڈھ کے۔ 6 مہینے تھی ڳئے نی، یا بکواس سݨ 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 ساݙے کن تھک ڳئے، ٹھیک ہے۔ اڄ ساکوں جیڑھے ویلے ݙٹھے سے نا، اے ویڈیو کال دی میں ݙٹھی ہے، میں آکھیا یار چلو اساں ایندے تے اے تیݙی بھونک ہݨ میں ݙٹھی ہے، تے میں آکھیا واہ واہ جوان آہدا کھڑے یار، توں کہیں دی خاطر، توں پبلک کوں آہدے میں تہاݙی خاطر ڈھکیاں، ہیں؟ توں اپݨے ڈھڈ دی خاطر ڈھکیں میرا خان، ٹھیک ہے۔ باقی توں اے نہ آکھ پبلک کوں اساں بھئی میں تہاݙی خاطر، میں یاراں دی خاطر، تہاݙی خاطر آواز اٹھائی میں، توں ساݙی خاطر آواز نہ اٹھا، ٹھیک ہے۔ توں آواز اگر اٹھیندا ہی ہے تو فلسطین دے بارے وچ آواز اٹھا، تیکوں منوں ویکھ، توں جوان ہے، ٹھیک ہے۔ بھتریجیں کوں، بھراویں کوں، بھڄائیں کوں غلط ڳالھیں کر کے سوشل میڈیا تے توں چاتی کھڑے ہر ویلے تلی دے اتے، توں جوان ہے، توں جوان نہیں، میں خدا دی قسم ہے، خسرا ہے، گانڈو ہے توں حقیقت، ٹھیک ہے۔ باقی ویلا منڈا برانڈ ہے، الحمدللہ۔ ٹھیک ہے، اوں چھوہر محنت کر کے الحمدللہ ݙوہائیں بھرا ترئیے جیڑھے وی ہن، محنت کیتی انہیں، ٹھیک ہے، محنت کر کے کہیں کوں ڳالھیں مندے کڈھ کے، اگر او پیسے توں آہدے عوام کوں، یار میں تہاݙی خاطر سچ، حق سچ تے کھڑا تے میں تہاݙی خاطر آواز اٹھائی کھڑا۔ بالکل۔ اگر او پروموٹ کریندے کہیں کوں پیسے گھندے نا، تے ٹھیک ہے، او حق ہے اوندا، ٹھیک ہے، اوں محنت کیتی، سٹرگل کیتی سی۔ توں کیا کیتے؟ تیں مندے کڈھے، او وی اپݨے گھر وچ، گھر والے کوں مندے کڈھ کے، اپݨی فیملی، اپݨے وݙے بھرا کوں، بھڄائی کوں، توں چائی کھڑے تلی تے۔ کوئی معاملات ہوندے ہن، بندہ گھر ٻہہ کے حل کریندے انہاں کوں، ٹھیک ہے۔ توں ول کھڑے ہر ویلے تلی تے چائی، جیڑھے ݙیکھو سے تیݙی ویڈیو آئی پئی، ویلا شاپر، فلاݨا شاپر، ڈھینگڑا، اے کیا ہے؟ توں گانڈو ہے، خدا دی قسم ہے، گانڈو انسان ہے۔ تیری زندگی تے بس میں کجھ نہیں آہدا، توں وݙا ہے سارے کولوں، بس میں اڳوں تے کوئی الفاظ نہیں میں استعمال کریندا۔ ٹھیک ہے، باقی اساں جیڑھے ݙیہدے نا تیری آواز سݨدے اساں سوشل میڈیا تے، ساݙا خدا دی قسم ہے جذبات ساݙا ٻہوں قابو وچ کائنی ہوندا۔ ہاں، باقی توں اولاد کوں مندے کڈھدا کھڑا ہے، اپݨے بھرا پیو دی جا تے ہوندا وݙا بھرا، ٹھیک ہے۔ تیکوں شرم آوݨی چاہیدی ہے، توں بے غیرت انسان ہے، صرف توں ڈالراں دی خاطر، توں سارا ڈالر ݙے کے نا، توں ویلا منڈا ہی فارچونر گھدی سی، ول اوندے بعد ہݨ لینڈ کروزر گھن آئے، ٹھیک ہے۔ توں انہیں چیزاں کوں ݙیکھ کے نا، تیکوں جلن تھئی ہے، جلن۔ تاں واسطے تاں توں ہݨ اے کم شروع کر ݙتے، تینوں گھر دیاں ڳالھیں شیئر کرݨ پئے ڳئے سوشل میڈیا تے۔ کھلی گزران تے بے غیرتا۔